اپنی فرمائش کے طور پہ پہلے نمبر کا گیت لکھ لو پہلے کسر کا گیت توجہ اس لوگ کیا خوشبو سی پہلی ابتدا مول ذری تھوڑی بہت چمک گئی اور ذرا کم جو جو پچھو ہوتی تھی رب سکھ دے
ਸਾਧਨ ਵੀ ਗੱਲ ਬੜਨ ਕਿਤੇ ਕੋਲ ਸੋਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਰਹਾ।